عزیز اسماعیل، شما چاپانی ہمراہی ءَ۔ ما وا چون ءَ قاسم مقرری نے ونیا۔ شریف صاحب ءِ مہربانی ءَ بار بار من اسٹیج ءَ توار کا۔ بہرحال، حقیقت و حقیقت ہے۔ ما یک گپ گوشاں، آؤکیں وقت ءَ اگا بلوچستان ءِ ہسٹری لکھگ بہ بی، گڑا آ ہسٹری ءِ توکا آ آؤکیں نسل ءَ را ہمے وانگ بی، ہمے وانینگ بی، ہمے سبق دیگ بی کہ کسے ءَ شمئے حقوق ءِ واسطہ جہد کتا، گڑا مولانا ہدایت الرحمان بوتا، اے دھرنا ءِ پنڈال ءِ چیر ءَ نندوکیں مردم بوتگ۔ بلوچ کس کس ءَ چہ الگ نہ، ما نہ گوشاں کہ آ بلوچ نہ آں، آ مارا چہ یک نہ آں۔ ما بار بار گوشاں لیبو کا لیبو۔ ادے کلونا، اے کس اسمبلی ءِ توکا مئے شریف بھائی بار بار گوشی ایشی اے دانا گوادر ءَ وراں، اے کرو اسلام آباد ءَ دیاں۔ اے نکینک نہ، اے گانڈو، گانڈو اے کا بلوچ نہ وا، شما با گانڈو اے کا ورے۔ اے نکینک نہ، اے گانڈو آں واگو اندے گوشنتے بلوچ توکا اے گانڈو آں۔ اے پدا ہما گانڈو ایں، چنا لٹک پر نہیں، لٹک۔ چن لٹک ءِ جاگہ دگہ مشین پٹ، آ مشین ءَ را گونڈک ایریل پٹیں۔ آئی ءِ چلائینوک پدا دگریں۔ کدی ای واجہ ایں، کدی واجو ایں۔ آیانی ریموٹ چلائینوک ہما مرداں، ای نیا۔ ما گلیں اسمبلی ءَ نشتا، اسمبلی ءَ سوائے بوتا دگہ ہستیں چی؟ تو کدی اش کتا مردماں اسمبلی ءِ توکا سجدہ شکرانہ ادا کتا، کیا کتا؟ حاجی زابد ریکی صاحب ءَ سجدہ شکرانہ۔ کئے اتکا؟ وعدہ پراموش، احسان پراموش، منشیات پروش، اور دگہ زانے چی؟ بدہوش، بیہوش، نالائق و آ دگہ درستیں چیزاں یل دے، آیا واجہ وا پٹے کنا۔ ای گپ ءَ دگہ ہچ مقصد نہیں۔ مرچی ما خاص کار مختصر وقت ءَ ہما مردمان ءَ پیغام دیگ لوٹاں، آیا گوشتا مولانا ءَ چی کتا۔ من پسنی ءِ نندوکیں مردمے آں، من زاناں پسنی عوام ءِ واسطہ مولانا ہدایت الرحمان ءَ چی کتا۔ پسنی ءَ یک جیٹی موجود ایں، اودا یک پولے آ، پول ءِ سرا ایم ایس اے ءَ یک کیمپے جتا۔ چی کیمپ؟ چیک پوسٹ اودا بنائینتا۔ ہر رو ہرچ ماہی گیرا را توار کتا، آ الفاظ اداں گوشگ نہ۔